السلام علیکم میرے برادر، کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسن۔ زبیر ٻیٹھے نال میرے، عمر فاروق ٻیٹھے، السلام علیکم کر چھوڑ۔ وعلیکم السلام۔ محسن برانڈ آ انتے تک۔ باقی سنگت ݙیسے حال ٹھیک ٹھاک خیریت ہے یار۔ ساݙا یوٹیوب چینل ہے، ایکوں سبسکرائب کریسو چا، تساں جیڑھے ݙیہدے پئے ہو، لائک کریسو چا، نال چھوٹا جیہا کمنٹ اپݨا چھوڑی ویسو، تاکہ ساکوں پتہ لڳے ساݙے کتھوں کتھوں کے ساݙے فین ساکوں کمنٹ کیتی پئن۔ اساں انشاءاللہ تہاݙی حوصلہ افزائی کریسوں۔ باقی ݙیہدے پئے ہو اے دکان، اے دکان دے وچ اساں ٻیٹھے ہیں۔ ݙیہدے پئے ہو ماحول ہݨ پچھوں چیک کرو، بڑا خوبصورت نظارہ ہے۔ ٻاہروں دا موسم بھی کافی آؤٹ کلاس تھیا کھڑے۔ نال ݙیہدے پئے ہو اے نظام ہے بڑا ہی، ݙیہدے پئے ہو تساں ٹنگیا کھڑے نے وچوں۔ اور اے ڈیسک پئی ہے تھئی، اساں ہݨ ٻیٹھے تے آرام تے کھڑے تے۔ تے ایݙوں دا ماحول ݙیہدے پئے ہو، پچھوں ݙیہدے پئے ہو، سارا سپیئر پارٹ پئے تھیا پچھوں پچھوں ٹوٹل۔ باقی یار ساکوں سپورٹ کریسو، ساݙی چھوٹی جئی ہک سبسکرائب دی ضرورت ہے، تہاکوں سبسکرائبر دی۔ ساݙا چھوٹا جیہا یوٹیوب چینل ہے اور انشاءاللہ تھوڑی بہن کے اساں سپورٹ کریسوں، اساں ہک کامیاب تھیسوں، تساں ساݙے نال کامیاب تھیسو، ہک بھائی سپورٹ کرݨ جاتے تے کامیاب تھی ویسوں۔ باقی سلام تھی ڳیا سارے دوستیں کوں، انشاءاللہ تھوڑی سپورٹ کریسوں، نال چھوٹا جیہا کمنٹ کرن، ذرا سبسکرائب۔